دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءِ شرفمنداں۔ مئے واہگ ہمیش انت کہ ہر جاگہ ءُ ہر کجا شما مئے مراگش ءَ چارگ ءَ ات، مدام شات ءُ گل بات ات۔ مرچی ما اے گپ ءَ کناں کہ بلوچی اکیڈمیانی سرا، ادارہانی سرا، لبزانکی گلانی سرا کہ بلوچی لبزانکی گل یا کہ بلوچی اکیڈمی پہ زبان ءِ زندگ دارگ ءِ ہاترا یا زبان ءِ ہست مانگ ءِ ہاترا آیانی رول، آیانی کردار ءُ آیانی کرد چی آں؟ آیا بلوچستان ءِ بلوچی لبزانکی گل ہمے کہ جوڑ بوتگاں تاکہ ہنو ہستاں، آ وتی مقصد ءَ تاکہ آسر کامیاب بوتگاں یا اناں؟ آیا ہمے بلوچی اکیڈمیز کہ ہر چیز ہستاں بلوچستان ءِ تہا کہ پہ بلوچی زبان ءُ بلوچی لسانیات ءُ بلوچی کلچر اور بلوچی زبان ءِ باندات ءِ ہاترا کہ جہد کنگ ءَ کار کنگ ءَ ہاں، آیا آہانی کار پہ دیم پہ منزل ءِ نیمگ ءَ روگ ءَ ہاں یا پہ دگہ نیمگے ءَ سر گپتگاں؟ مروچی ما تران مراگش ءِ تہا گدان ٹی وی ءِ تران مراگش ءَ مہمان آورتگ مئے کماش واجہ عبدالواحد بندیگ صاحب کہ آئی یک بلوچی لبزانک ءِ تہا یک جوانیں کردے کہ چہ 50 ءَ چہ بگر تک روچ مروچی آ وڑے نہ وڑے ءَ گوں بلوچی زبان اور بلوچی لبزانک ءَ گوں ہمگرنچیں۔ بلوچی ماہنامہ، ماہتاک بلوچی بہ بی یا کہ بلوچی ماہتاکانی تہا نبشتہانی رہبند اور نبشتانک بہ باں یا کہ بلوچی ادارہانی تہا کنٹریبیوشن بہ باں، گڑا واجہ عبدالواحد بندیگ ءِ بازیں کنٹریبیوشن اور کرد ہستاں۔ منتوار واجہ بندیگ صاحب کہ تو مرچی مارا وہد دات اور شرف دات مئے تران مراگش ءَ آہتے۔ من ترا بندات ءَ یک جستے اش کناں کہ ما انچوش کہ گوشت کہ بلوچی لبزانکی گل کہ بلوچی اکیڈمیز کہ استاں، آہانی یک بلاہیں کردے پہ بلوچی زبان ءِ زندگ دارگ ءِ ہاترا اور بلوچی زبان ءِ ہست مانینگ ءِ ہاترا۔ تو وت بحیثیت واحد بندیگ، باقی چیزاں من ترا پدا جست کناں، بلے اولی و ایش کہ تئی جند بلوچی اکیڈمی ءِ 12، 13 سال چیئرمین بوتا بلوچی اکیڈمی ءِ۔ تو نوکیں مئے ہر چیز کہ مرچی باندا مئے ہر چیز کہ زانوگراں کواساں آ شہ بلوچی اکیڈمی ءَ چہ دلپروشاں۔ آ گوشاں کہ بلوچی اکیڈمی 95 ءَ چہ بعد زوال ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ ایشی سبب چی ایں؟ تو چے گوشت کرت کنے؟ بلے واجہ شمس صاحب، 95 ءَ کہ زوال ءَ ہر کسے کہ گوشگ ءَ کہ زوال ءِ نیمگ ءَ روگ ءَ ایں، بالکل راست گوشی۔ ایشی تہ ہچ شک نہ۔ پرچے کہ 95 ءَ بلوچی اکیڈمی ءِ تہ کہ چینجز کہ آ ما آورتیں، ما آورتیں، ایشی تہ یک گناہگارے من وتاں۔ تو آئی سبب ایشی کہ ما پہ مخلصی ءَ اے چینجز ءَ گون بوتن۔ ما نہ زانتیں کہ دیمتر ءَ اے پیم بی۔ بلے وقتے کہ ما 1995 ءَ واجہ جان محمد دشتی ما وتی چیئرمین کو، ایشی تہ مست کرد منی واجہ عبداللہ بلوچ ءِ بوتا کہ ما ورک کرتگیں، ممبراں کانٹیکٹ کرتگیں و جان محمد دشتی صاحب ءَ ما آورت چیئرمین کو، ما اے گپ بابت ءَ الیکشن ءَ ما کٹت و ہرچی کہ مئی ادبی و پیریں مردم اتنت، آ وان ما اشاوان اکیڈمی پہ الیکشن ءِ ذریعہ پلیت و جان محمد دشتی بڈا دات۔ تو جان محمد دشتی ما نہ زانت کہ جان محمد دشتی دیمترا، ما گو کہ وقتے کہ کٹی تو آ مردمان ما ہمراہ کنیں کہ پرچے کہ مزنیں کرد، مزنیں کار ہما مردمانی بوتہ کہ آ بلوچی اکیڈمی ءِ بنیادی ممبراں، بنیاد ایر کرتہ ہما مردمانی۔ تو آوانی تعلقات گوں تمامیں زبانانی علمی و ادبی مردمان آوانی تعلقات است اتنت۔ آ درستیں مخلوق آوانی عزت و احترام کرتے۔ تو ما گو کہ آ مئی سرپرستی ءَ، آوان ما زوریں کہ آ مئی سرپرستی ءَ بکننت و ما ہمراہی ءَ دیما رہیں۔ بلے ما نزانت کہ جان محمد کہ شاوان پدا بیر گیپت۔ بیر انچو گیپت کہ ما کہ وقتی کہ الیکشن کٹے تو جان محمد چیئرمین کو، تو جان محمد صاحبہ بہ یک جنبش قلم شہ الیکشن ءَ پد گڑا ہرچی کہ آ کماشیں مردم اتنت، واجہ عبداللہ جان جمالدینی، واجہ حاجی عبدالقیوم بلوچ، واجہ بشیر بلوچ، واجہ این بازیں کماشیں مردم اتنت کہ آوانا کشان کو، ایوب بلوچ، واجہ ڈاکٹر نعمت گچکی، واجہ کہ یک یک نام منی دلا نہ انت۔ نہ، وہی باز واجہ لڑے، دراجیں لڑے است منی کرا۔ پروفیسر بہادر خان رودینی کہ وائس چانسلر ات بلوچستان یونیورسٹی ءِ، واجہ نادر کمبرانی، واجہ باز مردم اتاں کہ آوانی لنک، آوانی چے تعلقات گوں دیگہ زبانانی علمی و ادبی مردمان است اتنت، تو آ شما آوان دلپروش کرت جان محمد، پرچے کہ ہر یکے سرا بہتام جتے، کسے سرا بہتام جتے کہ جی پلاٹ شما وارتا، کسے سرا بہتام جتے کہ شما آپ کشوکیں ڈولکی موٹر ءَ را شما وارتا، یہ کرتا، آ کرتا۔ تو اے حسابا مردم دلپروش بوتنت تو اکیڈمی ءِ نیمگا نیاتنت۔ اکیڈمی ءِ نیمگا وقتے کہ نیاتنت تو اکیڈمی، ما اکیڈمی ءَ نوک اتیں کہ جان محمد ءِ رویہ گوں ایدگہ علمی و ادبی مردماں جوان نہ ات کہ آ بیاینت، آ وترا دور داشتنت، ہما مردمانی کرا روا کرتنت۔ تو ہمے وقتی تانکہ آ زندگ اتنت، علمی و ادبی مردمانی روا ہماوانی کرا روا است ات، مئی کرا نیست ات، مئی کرا نیاتنت۔ نہ گوں ما ترانش کو، نہ گپش کو۔ پدا ہما مردمان رندا کہ چے بوت، کہ مرتنت یک یکا۔ پیریں مردم اتنت، واجہ حاجی قیوم مرت، عبداللہ جان مرت، بشیر صاحب مرت، آ دگہ ہر یکے اے دنیا یلہ دات شت۔ گڑا نوں تو بچار کہ ہما مخلوق ءِ پشت پداں داشتہ ڈاکٹر شاہ محمد مری ءَ۔ تو ڈاکٹر شاہ محمد مری، ہما کہ علمی و ادبی ہرچی کہ مردم ہستاں، آ شاہ محمد مری حالانکہ بلڈنگے گون نے، دفترے گون نے، دگہ چیزے گون نے، لیکن علمی و ادبی مردم ہمایرا گون انت۔ جی واجہ، ما دیما رہیں۔ منی دومی جست یک ایش کہ تو ما ہمے گپ ءَ گوشگا ات تو کہ بازیں مردم شہ بلوچی اکیڈمی ءَ در کنگ بوتگ اتاں۔ اگاں ما بچاراں کہ بلوچی ہرچی کس کہ کواس و زانتکار بوتگاں یا کہ فاؤنڈر ممبر بوتگاں یا کہ بنیاد ءَ چہ گون بوتگاں، بلوچی ءِ تہا یک کسانیں نہ بلاہیں لڑے کہ گوں ما ہست کہ درہاں شہ باسک ءَ چہ در کنگ بوتگاں۔ اولی گپ ایش انت کہ جنرل باڈی ءِ تہا شمئے قانونے ہستیں کہ اگاں کسے کہ اپلیکیشنے، درخواستے بدنت، وتی مجبوری ءَ بیان بکن کہ من میٹنگ ءَ اٹینڈ کرت نہ کناں، گڑا باید انت اکیڈمی ءِ قانون ہمیش انت کہ اکیڈمی آئی پریاد ءَ، آئی اپلیکیشن ءَ گوش بداری۔ بلے بلوچی اکیڈمی ءَ ہما مردماں کہ اپلیکیشن اور درخواست داتا وتی یک میٹنگے ءِ غیر موجودگی ءَ، انگا آیانی ممبرشپی و آیاں شہ باسک ءَ چہ در کنگ بوتگاں، پسند و ناپسند ءِ بنیاد ءِ سرا۔ اے بابت ءَ تو چے گوشے؟ اے بوتا، ایشی تہ ہچ شک نے کہ ہر کسے کہ چے بوتا، کسے انچیں بوتا کہ آوان درخواست نہ داتا کہ ما آتک نہ کنیں۔ آہانی انگت چیڑینگ نہ بوتہ۔ باز انچیں بوتگ انت کہ آتگ انت، بلے آوانا نیمون ہمے بوتگ کہ تو اینکہ جنرل باڈی ءَ نیاتگ ئے، لہذا تو کشتگ ئے۔ تو آئی ءَ چارتہ کہ نوں منا و ناحق ءَ کشت انت، من چے کت کناں؟ گڑا آہان پدا چی پد و رند نہ جتہ، یلہ داتہ۔ پرچے کہ آ کہ درخواست دئیگ وتی جاگہ انچیں چے بوتہ کہ ہما چیا، ہمچو کہ من ترا گوشتوں کہ آوان آتگ انت، ساڑی بوتگ انت، بلے وقتی کہ دوست نہ بوتگ انت، گڑا آوان نیمون ہمے جنگ بوتگ کہ تو دو جنرل باڈی ءَ نیاتگ ئے، سئے ءَ نیاتگ ئے، لہذا تئی ممبرشپ کینسل۔ تو آ نیاتگ انت، پدا شمی در یلہ داتگ، گوشتہ بے تامی انت، فائدگی نیست۔ یعنی بلے۔ آیاں پدا وت دستکشی کرتہ، وت نیاتگ، یلش داتہ وتی ممبرشپ۔ پدا چارتہ کہ نوں بے تامی انت، فائدگی نیست۔ تو ہمے خاطر ءَ نیاتگ انت۔ جی، ما دگہ جستے ترا اے کناں کہ اے جست ءِ بندوک گوں تئی جند ءِ ذات ءَ انت کہ گل خان نصیری، ما کتاب ءِ بابت ءَ گپاں کہ گل خان نصیری کتاب ءِ ہرچی کس کہ بوتہ، ما اشکتہ، منی پٹ ءُ لوٹ ءِ مطابق ءَ اے کار درہائیں تو کرتگاں اور بلوچی ءِ بازیں کار کہ تو دفتر پہ دفتر بوتگ ئے، فائل ترا بڈا بوتہ، ادا شتہ زر گتہ، چہ سرکار ءَ گتہ، کیا چہ گتہ۔ اور بلوچی اکیڈمی، گل خان نصیری اے کتاب چاپ کرتا اور اے کتاب کہ چاپ بوتا گل خان نصیری، ایشی زر اکیڈمی ءِ سالانہ فنڈ نہ بوتگاں، بلکیں سرکار ءَ وت ہمے کتاب ءِ ہاتر ءَ داتگاں اور تو شتا، مطلب، سرکار ءَ ریکویسٹ کرتا اور آئی ءَ ہمے زران گرائینتا اور کتاب چاپ کرتا۔ بلے بلوچی اکیڈمی ءِ تہا بازیں گپ استاں، بازیں مردم ہمے بلوچی اکیڈمی ءِ سرکرداں گوشاں کہ آ گل خان نصیری کتاب چوشیں کتابے نہ بوتہ کہ تو زر خرچ بکنے اور آرا شنگ بکنے، شما زر زوالی کرتہ۔ اے چی میسج دئیگا ادا اے کلو؟ اے واجہ صرف یک واجکارے را گل خان نصیر دوست نہ بوتہ۔ تو بلکہ تو وانتہ، واجہ اکبر بارکزئی ءِ مضمونے کہ ما گل خان نصیر سیمینار ءِ تہا آئرا وانتگیں۔ اکبر بارکزئی ءَ نبشتہ کرتہ، تاریخ ءَ بیان کرتہ کہ شما وقت ءَ یک گروہ انچیں بوتہ کہ آ گل خان نصیر ءِ سک خلاف بوتہ، آ گوشتہ کہ ایشی زبان براہوئی، اے بلوچی شاعری نزانت، اے بایدیں بلوچی شاعری مکنت، ایشی ہاں گل خان نصیر ءَ دوستش نداشتہ۔ شما گروہ ءَ یک مردے کہ انگہ باقی ایں کہ آئرا تنے وقتی گل خان نصیر دوست نہ ایں، تو ما شتیں گوادر ءَ، پچے من کہ وقتی گل خان نصیر کہ ہمے چاپ کو، سیمینار کرتیں، گڑا پدا ڈاکٹر مالک ءَ وتی سیمینار گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگ ءَ کنائینتے، انٹرنیشنل سیمینارے، آئی ءَ پوریں سال گل خان نصیر ءِ نام ءَ کت۔ تو ایشی ءَ چہ مسقط ءَ یک واجکارے را پرمات کہ آ منی خلاف ءَ پروپیگنڈا شروع بکنت و منا ایر بجنت و منا بہتان بجنت و تمامیں چی بکنت۔ مردماں گوشت کہ اے آ مرد نہ انت، بلکہ آ واجکار ءِ دست ءَ مان کہ آ اے ہمائی اشارانی کنگ ءَ انت۔ تو من پدا یک روچے شتاں گوادر ءَ پرسے ءَ، واجکارے ءِ پرسے ءَ شتاں، تو آ پرسا چہ پد من و دگہ دو سنگت آتیں اے واجہ ءِ کرا، اے میتگ ءَ سبارگ ءَ وارتیں، پدا کاپر ءِ چیرا کہ ما نشت، گڑا اے بلاسٹ بوت، ترکت کہ تو گل خان نصیر کتاب پرچہ چاپ کرتا؟ من گل خان نصیر کتاب ءَ من گناہ نہ کرتا، چاپ کرتا، اینکہ تو خرچ کرتا؟ من گو اینکہ خرچ کرتا، ما 8 لکھ شکہ بابو محمد رحیم ءَ کہ منسٹر بوتا، آئی ءَ داتا پریشی، دگہ 10 لکھ دوستیں جمالدینی فائنانس سیکرٹری بوتا، آئی ءَ من درخواستے داتا، آئی ءَ داتا۔ تو گیشت باقی پرچہ تو سیمینار کرت سرینا، نو سیمینار ءِ زران ڈاکٹر مالک ءَ داتا، 200 کتابے برتا۔ تو اے بزاں سک بد اخلاقی ءَ شت، ہمینکہ بد اخلاقی ءَ شت کہ پدا ہما پرس ءَ کہ ما شتگ اتاں، آ واجکار یک باز مزنیں مردمے ات، آئی ہما خلاف ءَ ایشی ءَ باز بد اخلاقی کو، چے کو، گڑا ما پدا پاد آتکیں، ما گو بس ایں، ما روگ ءَ ایں۔ گڑا ما وتی سنگتاں دوئیناں گوشت بریں۔ و پدا کہ ما در اتکیں، گڑا سنگتاں گوشت کہ ایشی چو کو، ما گوشت بلاہیں دانشورے۔ من گوشت دانشوری شما شر بو وت دیست کہ ایشی چو کو، یہ حد آتک و رسیت۔ بلے بہ من وتارا درا کرتے کہ گل خان نصیر خلافا اے کہ ہرچی کہ بوتگ گوں من، اے ہمے مردا کرتہ، نوں وترا درائے کو۔ ہاں، اے ہمے کتابانی بابت گل خان نصیر تو گپ ات کہ ایش مطلب زر اکیڈمی نہ بوتگاں، سرکار وت داتگاں، ایشی واسطہ تو وت تگ و تاچ کرتا اور اے ہمے سیمینار بوتا، سیمینار زر ہوں مطلب سرکار داتگاں۔ بلے ایشی چہ علاوہ دگہ دو کتاب چاپ بوتا کہ یکے بادشاہ خداوند وتیں اور دگہ کہ ہما کہ کوہنیں قصہ بوتگاں کہ لانگ ورتھ ڈیم ءَ جمع کرتگاں، پدا ایشاں آرتگاں، مطلب مرچی 300 سال بعد یک کتابے سرا 67 لکھ خرچہ آتا، یک کتابے سرا 67 لکھ خرچہ آتا کہ تی اکیڈمی ءِ سالانہ فنڈانی مطلب نیم حصہ چہ گیشتر ایں، مطلب پورا سال فنڈ ایں، اگر ترا 1 کروڑ 50 لکھ رسگے، 70 لکھ و 40 لکھ چہ کیت ایں۔ یعنی تی پورا اکیڈمی ءِ ہمے کتاب کہ چاپ بوتگاں اور اے کتاب ایگزیکٹو باڈی ءَ ڈسکس بھی نہ بوتگاں۔ اور پدا ہمے کتابانی تہا چینجز آرتا، ہما شعر کہ تئی کلاسیکل شاعری بوتا، تئی جام درک بوتا یا کہ لانگ ورتھ ڈیم ہما شعر جمع کرتگاں، اے شعراناں بدل کنگ ءِ اتھارٹی شمارا کئے داتا اکیڈمی والایاناں؟ یا شما کجام سورسانی بنیاد ءِ سرا اے شعر بدل کرتا؟ یا اے واجہ، اے اتھارٹی کس ءَ نہ داتا، اے اتھارٹی کس ءَ دئیگ نہ بی۔ او نہ اے چوشیں چیے کہ ایشی اتھارٹی ءَ کسے بگوشی کہ منا کسے ءَ داتا، کئے دنتی؟ ہما مردماں مرتگ انت، آ کہ شاعری اش کرتا۔ تو ہر کس ءَ را کہ چاپ کنگی ات او ایشرا وتی نام ءَ کنگی ات، گڑا باید انت کہ آ ہما پیما چاپ کرتینے۔ اگہ آ پیما چاپ نہ کرتے، گڑا ایشرا مہ کرتے شرتر ات، بلے خراب مہ کرتینے۔ اے وڑ بدرنگ مہ کرتین، کہ چیا آورت بدرنگی کو، وتارا ہم بدرنگی کو، او ہما شاعریاں ہم بدرنگی کو۔ تو نوں کسے ایشرا کئے منگ ءَ تیار بی کہ ایشرا اتھارٹی است، چون اتھارٹی است، کئے اتھارٹی داتا؟ نہ اکیڈمی اتھارٹی است، نہ اکیڈمی آ جاگہ ایں کہ شاعر یا شعراں مٹ کرت بکنت۔ ہاں، ہمے کرت کنت کہ چاپ مکنت۔ ایش آئی اتھارٹی ایں۔ اگہ چاپ کنت، گڑا آئرا حق نے کہ آئرا خراب بکنت، آئرا دگہ بدل صدرے بکنت۔ اے حق ہچ اکیڈمی را نے، ہچ مردمے را بوت نہ کنت، ادارے را بوت نہ کنت۔ تو اے زوراوری ایں۔ ہر کس کہ کنت، گوش زوراوری، زور ءِ سرا راہیں۔ آ زوراوری کنت، خیانت کنت، آ کنت۔ تو اگہ نہ، آئرا کس سر اجازت نے کہ دگر شعراں بزوری خراب بکنت و بدرنگ بکنت، اے جوانیں کارے نہ۔ اور اے کہ کرتگ انت، اے پہ وت ہم جوان نہ کرتا، پہ اکیڈمی ہم جوان نہ کرتا، پہ گوما شاعران ہم جوان نہ کرتا، پہ تاریخ ہم جوان نہ کرتا، پہ ہچ کسے ہچ چیز نہ اشتا۔ بلے۔ یا گپے وشی کہ ہمے ڈکشنری بابت من ترا اے گپا کم بوگشی نہ دیاں کہ بلوچی زبان ءِ یا کہ بلوچی زبان ءِ زندگ دارگ ءِ ہاترا باندات ءَ کہ توشے کہ بلوچی زبان ہست بہ بی، منی ہما وانگ ءِ یا کہ ہما پٹ ءُ لوٹ ءِ مطابق ءَ، زانگ ءِ مطابق ءَ کہ ڈکشنری سکا امپورٹنٹ ایں، ارزشتے داری کہ ڈکشنری بہ بیت ایں۔ بلوچی ءِ تہا تنیگسی بلوچی لسانیات ءِ ہما کہ بلوچ کہ زبان زانتاں، آیاں بلوچی ءِ سرا، مچن سرا، ڈکشنری ءِ سرا کار نہ کرتا اور ڈکشنری جوڑ نہ بوتا۔ یک دو بر ہمے لفظ جوڑ بوتا کہ یکی ہما سید گنج بوتا، پدا یکی شمئے اکیڈمی ءَ اوں چاپ کرتگ، بلے چوشیں فاؤنڈیشن چیز جوڑ نہ بوتگاں کہ تئی سائنس ءِ ڈکشنری بہ بیت ایں، تئی مطلب بایولوجی ءِ ڈکشنری بہ بیت ایں، تئی پولیٹیکل سائنس ءِ ڈکشنری بہ بیت ایں، یک اکیڈمی ءَ اے وڑیں کارے نہ کرتا۔ پدا ہمے کہ ڈکشنری کہ شما کرتا، اے جستا را ما پیسرا بلوچی اکیڈمی ءِ چیئرمین واجہ ممتاز یوسف ءَ بھی ہم کرتگا کہ بلوچی اکیڈمی ءِ شمئے پوسٹ ءِ سرا ہمے چیز کہ داتا، اودا یک ٹیم ورکے ءَ کار کرتا۔ ایشی سرا کہ 84 لکھ روپی خرچہ آتا ڈکشنری ءِ سرا، ایشی سرا یک ٹیم ورکے ءَ کار کرتا اور ہما ٹیم ورک ءِ تہا 10 مردم بوتگاں، آ کمیٹی ءِ چیئرمین واجہ جان محمد دشتی بوتا۔ بلے کتاب ءِ چاپ بوگ ءَ چہ پد ہما ٹیم ءَ کہ کار کرتا، آیاں 500 لفظ درگیتا، 1000 لفظ درگیتا، ہر کس ءَ آہتا، یا آیاں کہ زری کمک کرتا، آیانی نام گاراں، اور ہمایاں کہ محنت کرتا یا جدوجہد کرتا، پٹ ءُ لوٹ کرتا، لفظ آرتا، آیانی نام گاراں۔ اور ڈکشنری ایڈیٹر یعنی مصنف واجہ جام محمد دشتی نام ہے اور دومی نیمگا پدا کاپی رائٹس ہم جام محمد دشتی سرا ہیں۔ اور اشی چہ علاوہ دگہ دو کتاب کہ چاپ بوتا، ہمیں کہ من ترا گوشتا کہ یک کتاب سرا 67 لکھ، 67 لکھ خرچہ آتا، ایشانی ہوں کاپی رائٹس فردے نام سرا آتگاں، اکیڈمی زراں، اکیڈمی چاپ کرتگاں۔ اور کاپی رائٹس واجہ جام محمد دشتی سرا ہیں۔ اور اے ڈکشنری ءِ بھی حالت ہنچوش ہیں کہ ڈکشنری ایڈیٹر بھی جام محمد دشتی صاحب انت اور ایشی کاپی رائٹس بھی جام محمد دشتی سرا ہیں۔ اے آیا بلوچی اکیڈمی ءَ را چوشیں اختیارات ہستیں، ایگزیکٹو باڈی ءَ را کہ آ کاپی رائٹس آں، اکیڈمی ءِ زرانی خرچ کرتگیں چیزاں آ یک فردے ءِ سرا بدنتش؟ 2001 ءَ وقتے کہ بلوچی اکیڈمی ءِ ممبراں منا الیکٹ کو، آورت و چیئرمینی منی گٹا دات۔ آوانی منت واراں، باز مہربانی آوانی۔ تو ہما روچی جنرل باڈی ءَ من ایر کو سئے کمیٹی، یکے ڈکشنری، جی۔ یکے انسائیکلوپیڈیا، یکے مارکیٹنگ کمیٹی کہ کتابانی خاطر مارکیٹنگ بکن۔ تو ہمے ڈکشنری خاطر جان محمد دشتی نندوک ات جنرل باڈی ءِ تہا، آئی ءَ توار پر جت کہ ایشی را ڈکشنری ءَ من زوراں، ایشی چیف ایڈیٹر من باں۔ باقی انسائیکلوپیڈیا نوں منی دل ءَ جوانی ءَ نئیت، منی انچو اندازہ انت کہ ایشی تہ شاید زینت ثنا، ڈاکٹر صبور وغیرہ، اے مردمانی انچیں یونیورسٹی ءِ مردمانی نام اتنت۔ تو سیمی مارکیٹنگ کمیٹی ءِ واجہ دوست محمد گشکوری ات کہ آئی ءَ پہ وت دو مردم زرت و اے چے بوتنت۔ تو ایشی تہا اے 2001 ءَ ایشی کار کہ بنگیج بوت، تو ایشی خاطر ءَ مزنیں زرے کہ من شچی ءَ وزیر اعظم شوکت عزیز ءَ بگرے، شوکت عزیز 10 لکھ روپی داتا، ایشی ءَ واجہ 45 لکھ ما نواب رئیسانی ءَ گپتا، واجہ ایشی ءَ اسد بلوچ ءَ داتا، واجہ پریشی یک دگہ، مقبول لہڑی ءَ داتگ ات گوں منی خیال ءَ میونسپل کمیٹی مقبول چیئرمین۔ لہڑی ءَ 5 لکھ داتا کہ آ چی ات، ناظم ات۔ تو باقی چہ طاہر محمود کہ دگہ غیر بلوچ ات، آئی ءَ 5 لکھ داتا، اے دگہ مردماں داتا۔ اے پیما مزنیں زرے من جمع کرت پہ اکیڈمی ءَ، پہ ڈکشنری ءِ خاطر ءَ کہ اے ایر بوتنت۔ و شوکت عزیز ءَ واجہ سردار یار محمد رند ءَ اے چے گپت، 10 لکھ گپت مر دات۔ اے ایشی پدا اے کار کہ بنگیج بو، اے روان، روان، روان ءَ پریشی ما بلوچی اکیڈمی ءَ یک آپریٹرے جتائیں داشت، جنکیں آپریٹرے ات کہ آ چی ات، جتا پہ بلوچی ہمے ڈکشنری ءِ خاطر ات۔ و پدا ایشی چنکہ سال ایشی ءَ تنخواہ زرت۔ و پدا ایشی کاغذانی برگ وارگ، اے واجہ کار لندن ءَ تو کاغذ لندن ءَ شتنت، اگہ مسقط ءَ ات گڑا لندن، مسقط ءَ کاغذ شت و کاتنت، ایشانی کرا و باڑہ وغیرہ، ایشانی حساب کتاب ءَ بگر کم از کم کروڑے روپی و خالی ہمے ڈکشنری ءِ چاپ کنگ ءَ پیسر ایشی اخراجات بوتگ انت، بلوچی اکیڈمی ءَ خرچ کرتا۔ پہ چاپ کنگ ءَ کہ ہرچی کہ خرچ بوتا تو آ پدئے گپے، لیکن چاپگ ءَ پیش مزنیں زر ایشی سرا خرچ بوتا۔ و کس ءَ اے چی شاعر ءَ نہ داتا اختیار، نہ اکیڈمی ءَ را اختیار بوتا کہ وتی پروجیکٹ ءَ یک فردے را بدنت، نہ ایگزیکٹو کمیٹی ءِ گپ بوتا، نہ ایشی سرا کدی گپ و تران بوتا، نہ فیصلہ بوتا، نہ دگہ چوشیں میٹنگے بوتا کہ ایشی چیا نہ یک مردمے را بدنت۔ من ہمے خاطر ءَ کہ من سہی بوتاں وقتے کہ بلائیں بلنڈرے بوگا ایں، اے ڈکشنری ءَ، بلوچی اکیڈمی ءِ ڈکشنری ءَ یک واجکارے وتی نام ءَ کنگا ایں، ہمائی نام ءَ کنگا انت، گڑا من ہما جنرل باڈی یلہ دات، من شتن ایران ءِ چکر ءَ۔ ایران ءِ چکر ءَ شتن، گڑا اشان بد لگت، گڑا منا بہتام اش جت کہ جی ایشرا ایران ءِ سفارتخانہ ءَ زر داتا، دیم داتا کہ تو برو بلوچانی جاسوسی ءَ بکن۔ پدا دگہ بہتامے جتنت کہ نہ، ڈاکٹر مالک ءَ راہ داتہ ایشرا کہ چو پکہ، چو پکہ، یہ پکہ۔ تو اے بہتام در بہتام بو۔ پدا آخیرا من چارت نوں بے تامی باز بئیگ ءَ ایں۔ گڑا من بلوچی اکیڈمی ءَ من چارتاں کہ من ادا نہ اتن، گڑا من استعفا ءِ وتی گپاں کہ من بلوچی اکیڈمی یلہ دات، بلوچی اکیڈمی ممبرشپ یلہ دات۔ اے سبب ہمیش۔ تو چی گوشگ لوٹگ ءَ کہ تو اکیڈمی وت ریزائن کرتا، استعفی داتا، یا تو کشگ بوتگ ئے؟ آیانی گوشگ ءَ انو زی پریری ما یک ایشانی چیزے لکھتگ ءَ، نبشتگی، نبشتہ ءُ راہبند نزان کئے ات مردم ءِ نام، بلے ہمے اکیڈمی ءِ مردم یا من نزاناں کئے پرماتگ ءَ، جامد دشتی جند بوتا یا دگہ کسے، بلے آئی تئی سرا جتا کہ تو اکیڈمی ءِ ہمے ڈکشنری ءِ زمانگ ءَ اور تو بلوچی ڈپارٹمنٹ ءِ، بلوچی اکیڈمی ءِ تہا بازیں گپلہ کرتا، بازیں زر وارتا، بازیں زمین زرتا، ہمے ہاترا ترا کشگ بوتا۔ ایون یوکا تو نہ، حامد صاحب انچو۔ بلے حامد صاحب ہم گوشگ ءَ کہ من مطلب ون نہ شتگوں، من لیٹر بھی استیں، نوں مرچی تو پدا اے گپا جنگ ءَ کہ من وت ریزائن کرتا۔ آ گوشاں کہ ترا کرپشن ءِ بنیاد ءِ سرا ما واحد بندیگ ءَ را یعنی شہ در کرتا شہ اکیڈمی ءَ۔ اے گپ اے درا غلط بیانی انت۔ اصلا من میٹنگ کہ لوٹائینتا وت من چارتا کہ نوں ایشان یکے و منی غیر موجودگی ءَ، بازیں یکے خاندان ءِ ہرچی کہ ورنا درستان ممبر کرتنت۔ و پدا دگہ بیوروکریسی ءِ لہتیں مردم کہ آ شہ اکیڈمی ءِ بلوچی زبان ءَ نہ واننت، نہ نبشتہ کننت، نہ کارے دارنت، آوان ممبر اش کو کہ آوان پسند اتنت۔ تو اے سبب ءَ ایشان ممبر کتنت، چارتنت کہ نوں اے سک معاملہ پہ خرابی ءَ روگ ءَ انت۔ من بلوچی اکیڈمی تنازع نہ مبی، من میٹنگ وت لوٹائینت۔ وت لوٹائینتن، ہر وقت جنرل سیکرٹری لوٹائینی، لیکن اے میٹنگ ءَ من وت لوٹائینتن، من صدیق بلوچ خاصیں ہمرازے ات کہ ما نیشنل پارٹی یک جاگہ کار کتیں و ما ورکر بوتتیں، مئے وارنٹ مارنٹ ایشوا بوتتن۔ ما صرف آئرا اعتماد ءَ زرت کہ من چو بئیگ ءَ ایں، منی خیال ءَ استعفا بدئے شرتر ایں۔ گڑا آئی ءَ گو کہ ہو، بہتر ایں کہ استعفا بدئے، سوچے۔ میٹنگ لوٹائینت، میٹنگ ءِ تہا من وتی چیئرمین شپ ءَ استعفا دات، وس کرتنت سنگت۔ عبداللہ بلوچ گواہ ایں۔ عبداللہ بلوچ، واجہ نذیر داداللہ، واجہ حامد صاحب، ہما ایگزیکٹو کمیٹی ءِ ممبر ات، او صدیق صاحب ات۔ صدیق صاحب ءَ ادا ہبر نہ کو، پچے کہ من وا ساری ءَ صلاح کرتتاں۔ تو ایشان من ءَ باز منت کو کہ پرچا وقت کم ایں، تو استعفا مہ دے۔ من گو نہ، من نہ کناں وت۔ من بیمار، نیمون بیماری ءَ کرت کہ من نہ کناں۔ پدا من کہ اے استعفا قبول کنائینت، رندا من ہمود یکیں جاگہ من دومی استعفا وتی ممبرشپ ءَ دات کہ منی ممبرشپ ءَ۔ گڑا عبداللہ بلوچ، اے دگہ درستان وس کو، پرچی چوش کنے؟ من گو من بیماراں، ایشی بیمار و مدرو بیمار۔ ما درا بیمار ایں یا جوڑ ایں، بلے ما کار کت نہ کنیں۔ بلے تو پرچہ استعفا دے؟ من گو ما استعفا دیاں کہ منا نوں ادا آیگی نہ ایں۔ آ سبب ایش ات کہ من اگہ جنرل باڈی ءَ بیایاں تو خامخا یکے تو اے دزی ءَ، بلائیں بلنڈر ءَ، من پرچے وتی سرا بزورن و یا من چیر بدئین؟ نہ، بلے کہ ممبر صحیح ببن، وت صحیح ببن کہ ڈکشنری ءِ سرا ڈاکہ جنگ بوتہ اکیڈمی ءِ چیا، او پدا اینکس ممبر ایشوا دارگ بوتہ، آ بزان، ممبر بزاننت کہ وت اے چیا بزاننت۔ من پدا اے چیز تو کس ءَ ڈسکس ہم نہ کت۔ ایشان ایر کرتاں چو، ڈسکس نہ کرتن۔ لیکن ایشان ڈگار تین بو کہ اگہ اے مرد کہ تو استعفا داتا، اے ضرور ہمے ایشان پاش کنت۔ اے بلائیں دزی ءَ پاش کنت کہ ما ڈکشنری دزتا، ما چے کرتا، انکہ ممبر جوڑ کرتا نہ حقین۔ ہچ گوں علم و ادب ءَ ایشان کار نی و نہ بلوچی زبان ءَ کارے ہستی۔ ایشان من ممبر کرتا، پچے و کرتا، چی سبق کرتا۔ تو ایشا علاوہ من مولوی عبداللہ پیشینی ءِ کتاب آورت چہ چیا، سویڈن ءَ من واجکارے ءَ دات کہ عبدالاشرف سربازی آئی سر کار کرتت۔ تو آئر چاپ، من گو بالکل چاپ کنن۔ من آورت کنیدا گڑا پریس سیکرٹری ءَ، مئے پریس سیکرٹری ءَ صاحب چے کرت کہ جی، ناکو نہ منی، ناکو نہ منی کہ اے شعر اسلامی رنگ مانے، لہذا اے چاپ نہ بی۔ ما دو میٹنگ ءَ ایر وجہ شر چاپ کنت، گوشی نہ، ناکو نہ منی۔ ما ایشی تہ دو چیز ما چارت، یکے وا بی، اسلامی چیا، من چیا وتارا چی پکناں؟ نہ کنن تا۔ او نیام من ملامت بباں؟ نہ۔ تو یعنی وت پدا وت دزکشی کرتگ ءُ وتی ریزائن داتگ نہ، وت تو گوشگ ہمے وڑ لوٹگ ءَ۔ بلے کہ بچار ات ہرچی منی سرا ہست، ہرچی گوں من ہست، منا بگوشت۔ چے وست؟ ممتاز ءَ گوشتن، آ دگہ یک یک ءَ، یک یک ءَ کہ بابا بگوشت۔ گوں من چی شمئے ایریں؟ ہر چیزے ایریں منا بگوشت۔ من دئیگ ءَ تیار اوں۔ من تئی یک گپ ءَ گوشاں کہ ڈکشنری ءَ چہ علاوہ ہمے کہ انسائیکلوپیڈیا ءَ تو گپ جا، بلوچی اکیڈمی ءَ ہمے نام کہ داتگ اتاں کہ کمیٹی جوڑ کرتگ کہ انسائیکلوپیڈیا ءَ تہ فلاں فلاں مردم بہ باں۔ بلے اے مردمانی کہ من چارتگ اتاں، ایشانی تہ یک زبان زانتے چشیں گون نیست کہ آ لسانیات ءِ مردمے بہ بیتیں۔ فرض کن اے مردمانی کہ تو ناماں گرگا یک شمئے سائٹ ءِ سرا ہستاں۔ آیا بلوچستان ءِ تہا لسانیات ءِ مردم بلوچانی تہا نے یا کہ ڈکشنری اور انسائیکلوپیڈیا ءِ واسطہ لسانیات ءِ مردمانی ضرورت نہ انت؟ نہ، چوش ات کہ منی خیال ات، چر ایشر من ایر کو۔ منی خیال ات کہ ما دیما ایشر کہ ما ایر کناں، اے کہ ہما سرگی ہمے کار شروع بی، لسانیات ءِ اگاں کسے است، یا ہمے کمیٹی وت لسانیات ءَ درگیجی، لسانیات زانتاں، او آوان درگیجی، آوان اے کارا چے کنت، انوالو کنت، تو اے آوانی سرا بی، یا مارا، ما اور بئے، او ما ہم پٹیں کہ بابا کئے، او ہما مردمان ما او درگیجی۔ بلے ہمے مئی مارکیٹنگ کمیٹی اے ہم اسٹاپ بو، ہچ کار نہ، دیما نہ شت۔ انسائیکلوپیڈیا ہم کار دیما نہ شت، ہمو جست ہم چونچو اوشتات۔ خالی ڈکشنری ءَ، پرچہ ڈکشنری ءَ گڑا بازیں مردمان، شہر نیمگا کہ چے گوشئے، ڈیرہ غازی خان ءِ، خاران ءِ، نوشکی ءِ، چاگئے ءِ، سینٹر بلوچستان ءِ، مکران ءِ، ہر کس چے کرت کہ لفظ ما مچ کنیں و ما دئیں۔ گڑا غریباں من گوں درستان اے کار کرت و ہر کس ءَ، کسے 1000 لفظ، کسے 2000 لفظ، کسے بارے 5000 لفظ، کسے چنکہ لفظ۔ تو لفظ دراہیں مردماں مچ کو دیان کرتن تو ما جامع وتی دستا داتگ۔ تو اے کار دیما روان کو شمی مردمانی سببا۔ نہ تو اگاں مردم کار مہ کرتینت، دلچسپی مہ گپتینت، ڈکشنری ہم دیما نہ شت۔ جی، او یکے، یک گپے من ترا تئی باز وہد نزوراں کہ تو، منوار کہ تئی تو وت نادراہ ئے اور وہد بھی زیادہ تئی نزوراں، من ترا یک جستے دگہ کناں کہ شمئے زمانگا شما 12، 13 سال چیئرمین ہم بوتگے اور بلوچی اکیڈمی کہ جوڑ بوتا، ہما زمانگا کہ آئی فاؤنڈر تو گوشت کرت کنے کہ حاجی عبدالقیوم بوتا۔ تنیگی سی تک کہ بلوچی اکیڈمی عمر اے کساسا آہتا سر بوتا یا کہ شمئے دورانا، 95 دورانا، انچو کہ ممتاز گوشگے کہ مئے کرا زر اوں گیشتر بوتا، مئے کرا بلڈنگ اوں بوتا، مئے کرا مردم اوں بوتا۔ تو اگاں بچارے بلوچی ءِ تہا ہرچ کارے کہ بوتہ گیشتر ہما 60 ءِ دہک ءَ بوتہ، 60 ءِ دہک ءَ چہ بعد چوشیں بلاہیں کار نہ بوتہ کہ تو آیانا قومی کار گوشت کرت بکنے۔ بلے شما اکیڈمی والایاں تنیگی سی تک حاجی عبدالقیوم کہ بلوچی اکیڈمی ءِ فاؤنڈر ہیں یا کہ آئی جوڑ کنوکے، نہ آئی شما روچار منائینتہ، نہ کہ آئی سر شما تحقیقی پٹ و لوٹے کرتہ، نہ کہ آئی سر شما کار کرتہ، ایشی وجہ چی آں؟ وجہ گپ ایشیں کہ مئے ادا اے اکیڈمی یک مردمے کہ آ قابض بوتہ، زورانسری کہ ما باز پہ لاچاری اے گل خان نصیر، گل خان نصیر ءِ کلیات ءِ چاپ کنگ و آئی سیمینار کنگ۔ ایشی ءَ ما بچار، ایشی ہمے یکیں کار ما بغیر شاہی اجازت ءَ کرتا۔ ہمے تو گل خان والا؟ گل خان والا۔ بلے سیمینار ءِ اجازت نہ بوتا، کلیات ہم راضی نہ بوتا، ایشرا من شوتی چیا کرتا، پرچے کہ من زر شہ ڈنا آورتا، کم شہ اکیڈمی ءَ خرچ بوتا۔ تو اے چی ءِ سبب ءَ تو گندے کہ ہمے یکیں چی ءَ شہ چنک، منی سر ءَ چنک بہتام چی چکر کنگ ءَ ایں۔ اے ہچ جاگہ ہم نہ منتا کہ ما حاجی قیوم ءِ روچ ءَ منائینیں یا ما عطا شاد ءَ منائینیں یا دگرے ءَ منائینیں۔ عطا شاد ءِ کلیات ءَ من گو کہ شہ آرٹ پیپر ءَ چاپ کنے کہ کسانیں کلیاتے، اے گل خان نصیر ءَ سک مزنیں۔ آ کسانیں نی، آ باید آرٹ پیپر ءَ چاپ بہ بی، زیبا بہ بی، ڈولدار بہ بی، بلے ایشاں من نہ اشت۔ ہمے منی ایگزیکٹو کمیٹی پچے واگ دگہ جاگہ ءَ اتنت۔ ایشانی مار شمود کہ بابا ایشرا میلت۔ تو منا نہ اشتنت کہ نہ۔ من گو شر چہ اکیڈمی ءَ من نہ کنن۔ ہمیشر ڈاکٹر مالک ءَ گوشن، آ فنڈنگ بکنتے، کنتے۔ تو آ گو نہ۔ ہمیشرا منا نہ اشتنت۔ منا یک کارے چوشے چہ من چہ اکیڈمی ءَ یک روچ یک گامے من زرت وا ڈاکٹر نعمت گچکی، ایوب بلوچ وغیرہ وغیرہ وغیرہ، منیر بادینی، اے درستاں من لوٹائینتاں کہ بابا ما ءِ سرا یک میٹنگے ما ادا کنیں، چاہ و چلمے کشیں، و شما بلوچی زبان و ادب ءِ سرا گپ و تران بکنیت کہ ما شمارا گوش بداریں کہ ایشانی دیمرئی چون بی، چون مہ بی۔ تو ہما یک میٹنگے من کرت، پدا شمود ءَ ایشی کلہ آت شمے اے منی اے دگہ سنگتانی سرا کہ ایشرا میلت، میلت کہ اکیڈمی ایشان پرچے لوٹائینی۔ تو ایشرا ہمینکس کنت ات کہ دگہ مردم ہما کہ منا دوست نہ باں، آ مردمان مہ لوٹت۔ ہما کہ منا دوست باں، ہما بلوٹت۔ بلے آئی دوستیں کئے ات؟ آئی دوستیں صرف یک مردمے ات کہ شہ ڈنا غیر خدا بشخ آئی نوں مرتہ، جی آر ملا ات۔ باقی نہ بیگل آئرا دوست ات، نہ مراد ساحر آئرا دوست ات، نہ دگہ نعمت گچکی و ایوب بلوچ وغیرہ وغیرہ وغیرہ، ہچ منیر بادینی یک مردمے دوست نہ ات۔ ہچی کرت نہ کو، منی دست بندوک اتنت، پرچے کہ منا ایگزیکٹو کمیٹی کہ دستا ات، آئی تہ یک و دو مردم بغیر مطلب عبداللہ بلوچ یا حامد صاحب، یہ دو مردم علاوہ باقی یہ دگہ مردم دراہ شاوان لاچار بوتنت کہ ہمین قسم پریس سیکرٹری بگوشتیں کہ ناکو ءَ گوشتہ چوشے ہلاس، گپ ءِ جند ہمید ہلاس بو کہ ناکو ءَ پیغامے دیم داتہ کہ گپ دیما مرو، تو یہ نہ شت۔ تو یہ حساب کتاب ءِ تھا ما لاچار بوتگیں، ما ہچی کرت نہ کرتہ۔ نوں ما ایشان اندازہ بجن، وقتے کہ من یلہ دات چیئرمین شپ ءَ، گل خان نصیر پورٹریٹ، حاجی قیوم پورٹریٹ، کئی عبداللہ جان جمالدینی، بشیر بلوچ، سردار خان گشکوری وغیرہ وغیرہ، اے ہرچی کہ است اتنت، ایشان درستان ہما روچ ءَ ایشان کشت و چگل دات، یک کیر نہ اشتنت۔ ایشی وجہ چی ات؟ دوست نہ بنت۔ اچھا۔ تو ایشان درست کشت چگل داتنت۔ نوں خالی من وتی ءَ پہ زور، وتی پورٹریٹ کہ جنوک ات پہ زور، شکور زاہد جنرل سیکرٹری ات، من گڑا کار کپتگ، منی جند ءِ فوٹو ءَ من ءَ بدئے۔ اول ءَ درستان من ءَ بدئے، من وتی بیٹھک ءَ جنینی پہ عزت۔ نوں ادا شما اسٹور مسٹور چگل دئیت، بے عزت کرتگ و اشی نام ما کشتگنی و آوانی وارثان داتگنی۔ من گوشت شر، من وتی ءِ وارث وت ءَ منی ءَ بدئے۔ من وتی ءَ پدا شن گپت و آورت۔ تو ایشان ہماوانی فوٹو اودے نہ اشت۔ تو گوشے روچے بدارن۔ انوں پمی ہمے حساب ءَ ما پدا اکیڈمی جوڑ کرت۔ اکیڈمی جوڑ کرت ہمے خاطر ءَ کہ ما حاجی قیوم بلوچ ءِ قرآن شریف ءِ کہ ترجمہ انت ایر انت۔ تنے بایدیں بلوچی اکیڈمی اگہ منا اجازت بداتیں، من چاپ بو۔ منا اجازت نہ داتت۔ اے کئی، مولوی عبداللہ پیشینی ءِ کتاب اسلامی چے رنگ مانت، منا نہ اشتت چاپ کنگ۔ عنایت اللہ قومی ءِ ہوں بازیں شعر شما در کرتا کہ آ اسلامی شعر بوتگ، آن شما در کرتگ، آئی ہم ریفرنس کہ مبارک قاضی ءَ لکھتا، آر شما مطلب اکیڈمی ءَ در کرتا اور پدا بالاچ پرماتا تو بہ لکھی قومی اگر عنایت اللہ قومی آئی جند و زندگ نہ مرتا، بلے آئی ہما ہرچی کہ شعر بوتگاں، اکیڈمی ءَ گتا، ہما کہ مذہبی شعر بوتگاں، درا در کرتگاں۔ نہ، منی ٹائم ءَ کہ من اشی منظوری ءَ دات، من نہ گوشتن کہ ایشاں در کنت۔ شہ من پد، ایشاں گڑا ہرچی کرتا در گیتا، شہ من پد کرتا۔ من شاعر ءِ شعرانا دست جنگ ءَ منی چے نہ بوتا۔ ہما ہرچی کہ اسلامی شر، غیر اسلامی شر، ہرچی کہ است، تو آ شاعر انت، شاعر وتی ذمہ دار وت انت۔ وت انت، ہاں۔ باید ہما پیم چاپ بہ بی۔ باقی ما اے فونٹانی جوڑ کنگ انت، ما ترا اے اندازہ بجن کہ ما کہ بلوچی ڈکشنری خاطر وقتی فونٹ جوڑ بوتا کہ جی ایشی، ہمے جام احمد گوشتا کہ پر ایشی فونٹ جوڑ کر جتا ہے۔ جوڑ کنائینتا، ہمے پریس سیکرٹری لنک گوں انڈیا بوتگ انت۔ شمود ءَ بر چنک لکھ روپی اکیڈمی ءَ آئی ءَ زرت و چہ کجام طریقہ و راہ ءَ دیم دات، فونٹ شود جوڑ کنائینت ءُ پہ اکیڈمی ءَ۔ تو ہما، یعنی لکھ، یہ دگراں بل، ایشی بارے چنک لکھ روپی اتنت، ہمیں فونٹانی۔ جی، ما اشکتگ ات اے بابت ءَ، ما ملک ءَ اتاں اے زمانگ ءَ، ایشی۔ ہاں، بلے۔ تو یہ حساب کتاب ءَ ما یک چیزے بدل کنگ ءَ یکا نہ بوتگ، نہ کسے را گوشتگاں کہ ایشی را بدل کن۔ ما یہ شما رند، گڑا ہرچی بوتہ بوتہ، او ہرچی کرتگ انت تو کرتگ انت۔ منی وقت ءَ نہ، من بوتیں، من گوشتن کہ منا حاجی قیوم قرآن شریف ءَ بلت من چاپ کنن، منا نہ اشتنت۔ او کئی، یہ کئی بو، مولوی عبداللہ پیشینی عبداللہ ءَ۔ پیشینی ءَ۔ او شاعری ات، گوشی اسلامی چے ایمان، ایشرا نہ ایلن۔ تو باز یہ چی انت کہ آ گوشن کہ ما گوشتن، منا، منی دست پادنش بستن کہ من ہچ چیزے پہ کارا نہ اشتن، پہ زور من لاچار اتن۔ اے وڑے نہ وڑے ءَ روچے شہ من اے چیئرمین شپ ءَ بزورن تاکہ منی جان پچٹی۔ بلے من چارت آخیرن بے تامی کنگا انت۔ بے تامی کنگا انت، گڑا من وت استعفا دات، وتی جان چھڑائینت۔ نوں پدا ایشان لاچار بوتن، چارتن کہ برچ پرچہ استعفا دات۔ اے نوں مئی سرا بہتام جنکائی شروع کنت۔ حالانکہ منا اے، منی ارادہ اے نہ بوتا، لیکن اے شک ءَ اتاتنت۔ ہمے خاطر پدا ایشان چوکو ایڈوانس منی سرا بہتام جنگ ءَ شروع کرتنت۔ و تنے وہدی جنگ ءَ انت۔ ما گوشتہ بجنت، منا مخلوق زانت۔ جی ہو، منوار وجہ، جی۔ منا زاننت، بلے۔ جی، جی، منتوار واجہ عبدالواحد بندیگ صاحب کہ تو مارا وہد دات و شرف دات کہ مروچی ما بلوچی اکیڈمی بابت ءَ گپ و تران کنگ ءَ اتاں، شما مارا بازیں چیزانی سرپدی دات۔ شرفمنداں، عبدالواحد بندیگ بلوچی اکیڈمی ءِ تہا 12، 13 سال بحیثیت چیئرمین آئی کار کرتا اور بلوچی اکیڈمی ءِ بازیں دراہیں اندری معاملاتاں سہی و سرپد ءَ۔ بلے مئے مول و مراد دراہیں اکیڈمیزانی چیئرمینانی آرگ اور آہانا، آہانی کار کردانی اور آہانی باندات ءِ کارانی بابت ءَ اور آہانی ارزشت ءِ بابت ءَ وتی راج ءَ را سرپدی دئیگ ایں۔ گدان ٹی وی یک وسیلہ یے، گدان ٹی وی یک گراؤنڈے کہ گدان ٹی وی ہر بلوچ ئیگیں کہ آ بلوچے دنیا ءِ کجا نشتہ، گوں آئی فکر، گوں آئی نظریہ، گوں آئی سوچ ءَ، گوں مارنا یک بلوچے جہت ءَ ما آئی ءَ را بلوچانی دیم ءَ کاراں و وتی جند ءِ سرپدی ءَ زوراں۔ ستر مئے مول و مراد کسے ءِ دل آزاری نہ ایں۔ ما پیسرا بلوچی اکیڈمی ءِ چیئرمین واجہ ممتاز یوسف ءَ آورتگ ات، چونکہ بلوچی اکیڈمی بلوچستان ءِ درستاں چہ مستریں اکیڈمی ایں، پمیشکا ما بندات ءَ چہ بلوچی اکیڈمی ءَ شروع کرتہ۔ بلے ما جہد کناں کہ ما دراہیں اکیڈمیزانی چیئرمیناں بیاراں اور آہاں گپ کناں کہ آیا اے سائنسی دور ءَ، اے سائنسی زمانگ ءَ بلوچی اکیڈمیزانی ہما کار کہ بوگایاں، آ بساں، برابراں، کافیاں یا اناں؟ اور دومی نیمگا ڈیجیٹل دنیا ءَ گوں بلوچی اکیڈمی، بلوچی ادارہ، بلوچی لبزانکی گل گوں ڈیجیٹل دنیا ءَ وترا چون ہمگرنچ کناں تو وھد ءِ سفر ءَ گوں دیما شت کرت کناں۔ بلے اگاں تو بگندے بلوچی اکیڈمی ءِ انوش ما پدا چارے کہ بلوچی اکیڈمی ءِ جندے ما سائٹ کہ استیں ہما وت بند بوتا اور آئی سائٹ دست جنین نہ بوتا۔ مروچی I T ءَ چہ بغیر، ڈیجیٹل ءَ چہ بغیر ہچ یک ادارہ ءَ، چاہے لبزانکی بہ بیتیں، چاہے ایجوکیشن بہ بیتیں، آ دیما شت کرت نہ کن، چیا کہ زمانگ I T ئیگ ایں، زمانگ ڈیجیٹل ایں، زمانگ توار ئیگ ایں۔ مروچی باندا ہمے چیزانی کار بندگ اور دیما روگ المی ایں چیزے۔ منتوار یک برے پدا واجہ واحد بندیگ صاحب۔ شرف منداں، مروچی شما مئے تران مراگش ءِ وھد ءُ پاس ہمدا آسر بی۔ گوں دیمے مراگش ءَ تک مارا رضا بدئیت۔ زندمان شمئے وش بات۔